جی ساجد نور، زہرشانی چے جاور حال ایں وہدا؟ جی، مروچی پسنی ءَ چہ گار ءُ بیگواہ بوتگیں ہما مردمانی کہولاں مکران کوسٹل ہائی وے سرا پسنی زیرو پوائنٹ بند کتا، اودا زہرشانی کنگا۔ زہرشانی کنگ ءِ سبب ءَ مکران کوسٹل ہائی وے ءِ سرا ٹریفک دوئیں نیمگ ءَ اوشتاتہ، بازیں مساپرے روڈ ءِ سرا اوشتوک انت۔ وہدے کہ زہرشانی کنوکانی تہا مزنیں کچے ءَ زالبول، چک ءُ سیاسی پارٹیانی مردم ہم ہوار انت۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ ناشناسیں مردماں آہانی چک پہ زور گار ءُ بیگواہ کتگ انت۔ آہانی گوشگ ہمیش انت کہ دانکہ آہانی بیگواہ بوتگیں چک واتر کنگ نہ باں یا واپس آرگ نہ باں، آہانی اے زہرشانی مکران کوسٹل ہائی وے سرا ہمے رنگ ءَ برجاہ بیت۔ جی۔ اے کجا چہ گار بیگواہ کنگ بوتگاں؟ فیملی ءِ گوشگ ہمیش انت کہ تقریباً مرچی ہمے ہفتگے بی کہ پسنی ءِ تہا یعنی اے مردم گار ءُ بیگواہ کنگ بوتگاں۔ ہما مردم کہ مرچی زہرشانی کنگ ءَ آہانی گوشگ اش انت کہ ناشناسیں مردماں شپ ءِ نیم ءَ اتکا لوگ ءِ تہا پہ تپنگ ءِ زور آہانی مردم استیں آوار جتا برتگاں پسنی شہر ءِ تہا۔ جی۔ گڑا انتظامیہ ءَ اے درگت ءَ کوئی ہبر حال کتا، مذاکرات کتا کہول ءِ مردم؟ مروچی انچو اودا کہ زہرشانی بوگ ءَ مکران کوسٹل ہائی وے سرا، تو اودا اسسٹنٹ کمشنر پسنی ہم اتکگ ءَ، ڈی ایس پی پولیس یا ایس ایچ او پولیس ہم اودا اتکگ اتاں۔ زہرشانی کنوکیں مردمانی گوما آیاں یک برے گند ءُ نند کت، بلے اے مذاکرات بے سوب بوتاں، پاد اتکاں شتاں۔ اے زہرشانی کنوکیں مردم تا انوگا ہم اودا مکران کوسٹل ہائی وے سرا پسنی زیرو پوائنٹ ءَ نندوکاں، زہرشانی کنگا آں۔ آیانی لوٹ ہمیش انت کہ داں وقتے کہ آیانی چک آرگ نہ باں، آ زہرشانی ہمے رنگ ءَ برجاہ دارگ بیت۔ جی، منتوار آں۔